الحمد لله، الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر، ذلك هو الفوز العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن في الجنة غرفا ترى ظاهرها من باطنها وباطنها من ظاهرها. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. شہنشاہ ارض و سما، بلغ العلا بکمالہ، وصف رخ او والضحیٰ، کشف الدجیٰ بجمالہ۔ قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ۔ صدقا یقینا راسخا، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. کافی ہے اللہ سب کی حاجت روائی کے لیے، پیر و مرشد ولی و نبی فقط رہنمائی کے لیے۔ کہتے ہو نماز میں ایاک نعبد و ایاک نستعین، پھرتے ہو پھر بھی در بدر مشکل کشائی کے لیے۔ منی محترمیں، قابل صد احترامیں نوجوان و کماشیں اور گونڈوئیں عزیز و دوست واجہاں، لوڈ اسپیکر ذریعہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، مروچی یکم شوال المکرم، عید الفطر روچے، 1447 ہجری، 21 مارچ 2026 عیسوی۔ ما اور شما عید الفطر نماز ءَ چہ پیسر مختصریں وقتے واسطہ قرآن و حدیث مختصریں دیوانے توکا شامل بوگا ہنے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائینی۔ منی محترمیں دوستاں، علماء کرام عید دو معنی بیان کناں۔ عید معنی واپس آہگ، یعنی یک سالے کہ دومی سالا مسلمان آئی انتظار کناں کہ کدی دوبارہ اے وشیں و بزرگیں روچ مارا نصیب ببیتیں۔ اور عید دومی معنی خوشی۔ اللہ رب العالمین مرچگیں روچے توکا ہما مردمانی دلانا وش کاں کہ آہاں رمضان المبارکا اللہ تبارک و تعالی را گوں وتی روچگے دارگاں، گوں قرآن تلاوتاں، گوں ذکر و اذکاراں، گوں صدقہ و خیراتاں، گوں تہجداں اللہ را راضی کتا۔ مرچی اللہ رب العالمین ہما مسلمانانا یک بلائیں خوشی عطا کنگ لوٹی، خوشی اعلان کاں کہ آ انچیں بلائیں خوشی اے محنت و تکلیفا چہ بعد کہ اللہ دنتیں، آ ہمیشہ ہمیشہ یہ واسطہ آ خوشی کہ اللہ تبارک و تعالی مسلمانا را دنتیں۔ انچو کہ زیکیں جمعہ من شمے دیما بیان کو کہ اللہ رب العالمین مسلمان تکلیف و محنتاں چہ بعد، مسلمان شریں کرداراں چہ بعد، فرشتہانی کرا اعلان کاں، او منی فرشتہاں، ما جزاء اجیر ان یوفی عملہ، کہ اے مزدور آرا مرچی ما چے عمل بدئیں کہ اشاں 30 روچ روچگے دارگے تہا مکمل کتا، من اللہ را راضی کتا، مانا چے بدلہ بدئیں؟ تو فرشتہ رب العالمین آرا جواب دیاں، ربنا جزاؤہ ان یوفی اجرہ، اے الہ العالمین، اے مسلمانانی، مومنانی بدلہ ہمیشیں کہ اشانا مکمل اجر و ثواب و بدلہ وتی شان مطابقا، وتی شان رحیمی و کریمی مطابقا مرچی اشانا عطا بفرمائیں۔ اے نوں فرشتہ، ہما فرشتہ آں کہ اشانی دل اللہ ءِ گوما اور مومنانی گوما خاص آں کہ اے فرشتہ آں کسی سرا ضد نے، کسی سرا حسد نے، بلکہ اے فرشتہ گوشاں، یا اللہ، ہما وڑ تو وتی شان ءِ مطابق عطا کنگ لوٹے، اشان عطا بکن۔ اللہ اکبر کبیرا۔ وہدی کہ ما قرآن ءِ مطالعہ کناں، قرآن ءِ تلاوت ءَ کناں، ہمیں فرشتہانی وہدی کہ تذکرہ مردم دیما کیتیں۔ ہاں؟ علماء کرام فرمائنا، یک صحابی رسولی حضرت مطرف بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، گوشی کہ مومنانی واسطہ، مسلمانانی واسطہ انچو کہ فرشتہانی دل صافیں، ہچ چیز دل صاف نہیں۔ ہمیں آیت تفسیر توکا گوشی انچو کہ فرشتہانی دل صافیں، آئی دلیل چی ایں؟ حالانکہ فرشتہانی واسطہ من تو ہچ نہ کنگا ہاں، بلے بچار آ فرشتہ مومنانی واسطہ چی نیک دعائی کناں۔ اللہ رب العالمین سورۃ المومن توکا بیان فرمائیں، الذین یحملون العرش، ہما اللہ فرشتہ کہ اللہ رب العالمین عرش چست کنوکاں، آہاں اللہ عرشا را داشتا، اللہ حکم گوما۔ نو اللہ رب العالمین کرا ای فرشتہ مسلمانانی واسطہ دعا کنگا، ربنا وادخلهم جنات عدن التي وعدتهم۔ اے الہ العالمین، اے مومنانا ما جنت عطا بکن کہ ہما جنت وعدہ تو اے رب العالمین اے مسلمانانی گوما کتا۔ یا اللہ، اے جنت کہ تو آئی وعدہ کتا مومنانی گوما، آنی اعمالانی بدلہ، نیکیں کردارانی بدلہ ما جنت عطا بکن۔ آ فرشتہ دومی نیک دعا یا منی و تئی واسطہ کنگا اللہ کرا، اے الہ العالمین، وقهم السیئات، مومنانا گناہ چی بہ بچارین، گناہ چی نجات عطا بفرمائین۔ ومن تق السیئات یومئذ فقد رحمتہ۔ تو وہدی کہ یکیا گناہ چی بہ بچارینے، یک مومنی وتارا گناہ چی بہ بچارینی، نیکی کنوک بہ بی، گڑا آ روچے توکا بزاں کہ تو اے رب العالمین وتی بلائیں کرم نوازی و مہربانی فرمائیں۔ اے فرشتہ منی و تئی واسطہ دو نیک دعائی کنگا ہاں۔ یک ایشیں کہ یا اللہ، اے مسلماناں اشانی اعمالانی بدلہ جنت عطا بکن، اور یا اللہ، اشانا گناہاں چی نجات عطا بفرمائیں، گناہ چی بہ بچاریں۔ اور ہما روچا کہ انسان کہ گناہ نہ کن، بزاں کہ آ روچ آئی واسطہ بلائیں خوشی روچیں۔ جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عید نماز وانین، لوگا شو گروگا، لوگیا جست کو، اے امیر المومنین، اے عمر، مرچی و وشیں روچی، عید روچیں، پرچا گروگا ئے؟ جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جواب دا، اے منی لوگ بانک، تو زانے مرچی عید روچ ہمائی واسطہ ایں، خوشی روچ ہمائی واسطہ ایں کہ آئیا پوریں رمضان اللہ را راضی کتا، اللہ را ناراض نہ کتا، ہمانی واسطہ مرچی رب العالمین جنت وعدہ فرمائینتا۔ خوشی ہمانی واسطہ ایں کہ آ رمضان تہا وتی اللہ را، ربا را راضی کتا۔ اے نیک دعائی فرشتانی ہما مسلمانانی واسطہ ایں۔ من محترمیں دوستاں، پد اللہ رب العالمین فرمائیں، گویا کہ رب العالمین فرشتانی دعانا قبول فرمائیں۔ فرمائیں تی، وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار۔ من رب العالمین وعدہ کنگاؤں مومنیں مسلمانانی گوما اور مومنیں جنینانی گوما، من وعدہ کنگاؤں کہ من رب العالمین اشانا ہمیشہ یہ واسطہ جنت عطا فرمائنی۔ دیما اللہ فرمائیں، ومساکن طیبۃ، پاکیں جاگہے، بہتریں جاگہے، وشیں جاگہے، اور اے ہما جاگہیں کہ اللہ رب العالمین آودا وتی رضائے اعلان فرمائنیت۔ نو وہدے کہ ما قرآن کریم مختلفیں جاگہاں، وہدے کہ ما قرآن مطالعہ کناں چاراں، وہدے کہ قیامت روچ بی منی محترمیں دوستاں، اللہ رب العالمین مومنانی وہدے کہ گپا جاں کہ مومنانا جنت نیمگا چونیا برگ بی، اللہ فرمائنی، وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا۔ مومنانا بچارے کہ اللہ رب العالمین گروپ گروپا آنا جنتا دیم دیگائیں، گروپ گروپا جنتا روگا۔ انبیانی جماعت روگائیں، ہاں؟ نبیانی جماعت روگائیں، صدیقینانی جماعت روگائیں، شہدانی جماعت روگائیں، مومنانی جماعت روگائیں، گروپ گروپا اللہ فرمانی روگا۔ پدا اللہ رب العالمین دگہ یک مقامیا فرمائیں، نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا و فی الآخرۃ۔ اے مومناں، ما شمے دوستاں، ما شمے رفیقاں۔ حضرت قتادہ رحمت اللہ علیہ فرمائنی کہ فرشتہ دو جاگہ مومن گوما دوستی کناں۔ یکے وہدی کہ انسان دنیا ءِ توکا ایں، ہاں، فرشتہ آئی ءِ ذہن ءِ توکا، آئی ءِ خیال ءِ توکا اے گپا را مان کاں کہ نیکی بکاں، فلاں نیکیں کارا بکاں۔ جب بھی تئی ذہن ءِ توکا نیکی کہ من اے شریں کارا بکئیں، گڑا بزاں کہ فرشتہ تئی دل ءِ توکا اے گپ ءِ الہام فرمائینتا۔ اے بلائیں دوستی۔ ہاں، جب بھی تئی، وہدے کہ تئی ذہن ءَ گناہ ءِ ارادہ کیتیں، غلطی ءِ ارادہ کیتیں، گڑا بزاں کہ اے شیطان ایں، ترا ورغلائینگا ایں، ترا گناہانی نیمگا برگا ایں۔ اور جب بھی تئی ذہن ءِ توکا نیکی ءِ ارادہ کہ بی، تو بزاں کہ ہما فرشتہاں کہ تئی رفیقاں، تئی سنگتاں، تئی ساتھیاں، ترا شریں کردارانی نیمگا برگا آں۔ دومی نمبر حضرت قتادہ رحمت اللہ علیہ فرمائنی، اے آیت ءِ مطلب اشیں، قیامت ءِ روچا وہدے کہ مسلمان وتی قبرا چی پاد کے، تتلقاہم الملائکۃ، آودا فرشتہ مومن ءِ گوما ملاقات کناں، دست ملارینا۔ اور دیما فرمائیتی دگہ یک مقامیا، تتنزل علیہم الملائکۃ، فرشتہ یک یکا مومنانی کرا پیداکاں، مسلمانانی کرا پیداکاں، ملاقات کنگاں۔ اور اے فرشتہ کہ ادا ملاقات کناں، اے وہدے کہ اشاناں جنت ءِ نیمگا برگا باں۔ اللہ اکبر کبیرا۔ اللہ فرمائنی، حتی اذا جاؤہا، جنت ءِ وہدے کہ نزدیکا رساں، وفتحت ابوابہا، جنت ءِ دروازگ پیسرا چہ مومنانی واسطہ پچاں۔ مومن کہ جنت ءَ روگاں، جنت ءِ دروازگ پچاں، تیار آنی واسطہ۔ نو جنت ءِ دروازگ ءِ کرا دگہ فرشتاں، دگہ فرشتاں وہدے کہ مسلمانانا گنداں، مومنانا گنداں، اللہ ءِ نیکیں بندانا گنداں، گوشگا لگاں، سلام علیکم، او جنتیاں، شمے واسطہ سلام بی بی۔ طبتم فیہا، مرچگیں روچا شریں زندگی جنت ءِ توکا بگوازینے۔ فادخلوہا خالدین، ہمیشہ یہ واسطہ مرچی جنت ءِ توکا بیائے بپترے۔ ہاں؟ جنتی جنتا روگائیں، جنت ءِ نزدیکا رسی۔ اشارہ گوشاں کہ اللہ فرمائے، نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا و فی الآخرۃ، ما شمے دوستاں دنیا ءِ توکا۔ چی مطلب ایں؟ یعنی شمارا نیکی کنگ ءِ توفیق عطا فرمائنا۔ نحن اولیاؤکم، ما شمے دوستاں، یعنی شما قبرا چی کہ پاد کائے، فرشتہ شمے ملاقات کناں۔ ما شمے دوستاں، چی مطلب ایں؟ جنت ءِ دروازگ ءِ دپا کائے، فرشتہ گوشن، سلام علیکم، شمے واسطہ سلامتی بی بی۔ بیائے مرچی وشیں جاگہی اللہ رب العالمین شمے واسطہ تیار کتا۔ اللہ ءِ پاکیں پیغمبر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، وہدے کہ جنتی جنتا داخل بی، اللہ اکبر، جنتی وہدے کہ جنتا داخل بی، فرشتہ اعلان کناں اللہ رب العالمین نیمگا چی، گوشگا لگا کہ یا اہل الجنۃ، اے جنتیاں، ان لکم ان تصحوا فلا تسقموا ابدا۔ شما جنتا کہ داخل بے، شما صحت مند بے، سلامت بے، تندرست بے، اے جنتیانی اولی صفت ایں۔ ہاں؟ جنتا کہ روانا، ہچ بیماری آنا نبی۔ واجہ فرمائیں کہ اعلان بی کہ مرچیا چی بعد شمارا ہچ وڑیں بیماری نہ گیتیں۔ دومی نمبر ءَ فرشتہ اعلان کن، ان لکم ان تحیوا فلا تموتوا ابدا۔ مرچی روچا شما جنتا کہ داخل بے، ہمیشہ یہ واسطہ داخل بے، کدی بھی اے جنت توکا شمارا موت نیتیں۔ اے جنتیاں۔ ہاں، پدا اللہ نبیا فرمائیں، وہدے کہ جنتی جنتا روتیں، جنتی جنتا رو، اودا ورگ وا، آپ بھی وا۔ صحابہ کراما اللہ نبی صلی اللہ علیہ وسلم را جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنتی وہدے کہ جنتا ورگ وا، آپ وا، گڑا اشانا پیشاب نگی؟ اشانا پیشاب نگیتے؟ اللہ اکبر۔ اللہ نبیا فرمائیں، جنتی جنت توکا آپ بھی وارتیں، ورگ بھی وارتیں۔ واجہ فرمائیں، لا یبولون ولا یتغوطون۔ جنتی یارا جنت توکا کسانی پیشاب بھی نگی، مزنیں پیشاب بھی نگی۔ عموماً مردم ورگا چی بعد دپا تک کے، بلغم کے، ڈنا تک جنگا لگی۔ اللہ نبیا فرمائیں کہ جنتیا جنت توکا تک بھی نیتیں، یعنی ورگ وا تک بھی نہ جنتیں۔ ہمیں وڑا اللہ نبیا فرمائیں، اے جنتی اے صفاتاں۔ اور صحابہ کرام جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ورگ کے وراں، ورگ چونی ہضم باں؟ واجہ فرمائیں، جشاء و رشح کریہ المسک۔ دو ذریعہ اللہ رب العالمین آنی ورگانا ہضم کن، آنی آپ ہضم باں، آنا پیشاب نگی۔ اولی اللہ نبیا فرمائیں، جنتی جنت توکا وہدے کہ ورگ وا، آیارا یک باکارگی کہ ورگا چی بعد باکارگ کیتیں، باکارگ ہمراہیا آئی ورگ ہضم باں۔ ہاں، آپ وارتا، جنتیارا جنت توکا آئی جسم سرا اید کیتیں۔ اللہ اکبر۔ دنیا وہدے کہ اید کے، اید بدبوداریں، ایداں چی بو در کے، لیکن اللہ نبیا فرمائیں، جنتی جسما چی وہدے کہ اید در کے، آ اید مسکے بو کننتیں، مسکے، یعنی گلاب وشبوئی کننتیں، جنتی جسما چی در کاہنتیں۔ دگہ یک حدیثے اللہ نبیا فرمائیں، جنتیانی وہدے کہ مہمان نوازی کنگ بی، دسترخوان جنگ بی، جنتی ہما دسترخوان سرا نشتگاں، مختلفیں قسم ورگانی دیما ایراں، ورگ نہ ورگاں، انتظار کنگاں کہ رب العالمین نیمگا چی اعلان بی بی۔ انچو کہ پوریں روچگ اِنت مردم، روچگیں بیگہ ٹیمبا وہدے کہ دسترخوان سرا نندی، مختلفیں ورگ ایراں، انتظار آئیں کہ اللہ نیمگا چی اعلان بے، اللہ اکبر صدا بیتیں۔ ہاں۔ اودا نوں اللہ رب العالمین فرشتہ ءِ ذریعہ اعلان فرمائنی، لکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون۔ او جنتیاں، ہر چی شمے دل لوٹی مرچی ادا بلوٹے، اور ہر چی شمے دل لوٹی بس آواز بدی، اللہ شمارا عطا کن۔ یک صحابی فرمائنی کہ اللہ نبیا فرمائن، اللہ نبیا فرمائن کہ آ جنتیانا یک چھڑیے گون بی، یک لٹے گون بی، کجام بھی چیزے نیمگا ہما لٹے ذریعہ اشارہ کنا، فوراً آنی دیما کیتیں حاضر بیتیں۔ نو اللہ فرمائنی، نزلا من غفور رحیم۔ او جنتیاں، برے بنوشے، اے اللہ نیمگا چی مرچی شمے مہمان نوازی۔ یعنی اللہ کہ مہمان نوازی کن، چونیں خوشی گپے بی، چونیں وشیں گپے بی۔ وہدے کہ جنتی ورگ وراں، آپ ضرورت بی۔ نو قرآن کریمہ فرمائیں، مثل الجنة التي وعد المتقون، ہما جنت کہ متقیانی گوما، اللہ والانی گوما، مومنانی گوما، مسلمانانی گوما اللہ پاک وعدہ فرمائیں تا۔ چار قسم جو کہ اللہ رب العالمین جنتیانا عطائی کن۔ آ کجام جو ایں؟ سورہ محمد ءِ توکا اللہ رب العالمین فرمائنی، فیہا انہار من ماء غیر آسن، ہما جوئے آپ تچگائیں، ادے آپ دنیا ءِ توکے جاری مبی، بوشتی، پگلچ بی، بدبو کاں، لیکن اللہ فرمائیں تما آپیں غیر آسن، آئی ءِ توکا کدی بھی بدبوئی نیتیں۔ یعنی انچیں پاکیں اور صافیں آپے۔ دومی جو ءِ بارہ اللہ پاکا فرمائیں، وانہار من لبن لم یتغیر طعمہ، اودا شیر ءِ جوئے بی۔ ہاں، ادا شیر ایر، کدی ترپش بی، کدی چون بی، دیر ایر بی بی، آئی ءِ توکا بوئے کہتیں۔ بلے آ شیر انچیں صافیں شیری کہ اللہ فرمائیں کہ آئی ءِ ذائقہ کدی بھی چینج نہ بی۔ آئی ءِ بو یکیں حسابا ایں، وشبوئی آئی ءِ توکا چہ پیداک ایں۔ سیمی جو ءِ بارہ اللہ فرمائیں، وانہار من خمر لذة للشاربین۔ سیمی جو شرابے گیں۔ قرآن کریم ءَ آ شراب ءَ را شراب طہور گو، پاکیں شرابیں۔ دنیا یکی شراب وا، آ بے ہوش بی، ہاں، آئی ہوشا چہ وتی ڈنا در کے گنوک بی، نزاں من چی گوشگا اوں، بلے جنتی وہدے کہ اودے شراب وا آ ہوش توکا کے۔ اللہ فرمائیں، لا یصدعون عنہا ولا ینزفون، کہ اے شراب ءَ را کہ وارتیں، آئی سرے توکا درد نے، ہاں، آ وتی ہوش توکا بیتیں۔ چارمی جو ءِ بارہ اللہ فرمائیں، وانہار من عسل مصفی، ہما جوئیں کہ اودا بینگے جو تچگائیں، بینگے جو۔ ادا ما پٹاں پٹاں مارا نہ ملی بینگ، لیکن اودا قربان بباں، اللہ رب العالمین جنتی ءَ را بینگے یک بلائیں جوئے عطا کنتیں۔ نو جب بھی آئی دل لوٹی، نو ہمے کہ جو تچگا نا، ورگا چی بعد ہر یکے دل لوٹی کہ ما آپے بوریں، آپے بوریں۔ نو اودا جنتیانی سے قسم باں، آپے ورگے سے قسم باں۔ اللہ رب العالمین اولی قسم بارہ فرمائیں، ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا۔ ہما آپ کہ جنتی وراں، اللہ ءِ نیکیں بندہ ما کہ وتی ہما چڑیے گوما اشارہ کناں، آپ ءِ نیمگا، آپ ءِ جوش ءِ دیما تچگا لگیتیں۔ اشارہ کن، جو تچگا لگی، وت اودا چہ آپ ورگائیں۔ اے اولی قسمیں۔ دومی قسم بارہ اللہ فرمائیں، دومی قسم جنتیانی ہمائیں، ویطاف علیہم بآنیة من فضة۔ دومی قسم جنتیانی ہمائیں، وتی جاگہ نشتگاں، آنا آودے غلمان آپ وارینا۔ غلمان، غلمان بچکارا گوشاں، یعنی جنت توکا اللہ پاکا خوبصورتیں، انچو کہ حور بنائینتا، خوبصورتیں بچک بنائینتا، جلوہ ناکیں بچک بنائینتا۔ اللہ فرمائینت، ویطوف علیہم ولدان مخلدون، اے ہما بچکاں کہ کدی آنی ریش در نیاں، ہما وڑ یکیں حسابا باں، ہمے خوبصورتیں بچکاناں پیالہ دستا آں، گلاس دستا آں، سہرے گاں، نغرے گاں، چاندیے گاں، ہاں، آناں دستا آں، ہمے جنتیاناں چو دیما آپ وارینگاں۔ اے دومی قسمیں۔ سیمی قسمیں بارہ اللہ فرمائیں، وسقاہم ربہم شرابا طہورا۔ سیمی قسم جنتیانی ہمائیں کہ اللہ رب العالمین وتی شان مطابقا، وتی شان رحیمی و کریمی مطابقا جنتیانا وت آپ وارینیتیں۔ ہاں، سے قسماں، یکے ہما کہ وت آپ ورگاں، یکے ہما کہ آنی خدمت بوگائیں، اور سیمی قسم ہما کہ اللہ رب العالمین وتی شان مطابقا آنا آپ وارینیتیں۔ ہاں، اللہ ءِ کرا دعا بکناں کہ اللہ وتی شان مطابقا، وتی کرم نوازی مطابقا مارا وت آپ بوارینیتیں۔ آ چونیں بلائیں وشیں روچے بی، خوشی ءِ روچے بی۔ پد یک وقتی اللہ رب العالمین اعلان فرمائنی، او جنتیاں، شمارا ما دگہ یک بلائیں انعامی ما دئیں، دگہ یک انعامی شمارا ما دئیں۔ گڑا جنتی گوشاں، یا ربنا الم تبیض وجوہنا، یا اللہ، تو مارا چشیں خوبصورتیں جلوہ ناکیں دیمے داتا، مارا حور و غلمان عطا فرمائینتا، مارا خادم عطا فرمائینتا، صحت و سلامتی داتا، دگہ نوں چے نعمت پش کپتا؟ دنیائی نعمت و ہمیش نا، یکے صحت مند بہ بی، تندرست بہ بی، بیمار مہ بی، اے بلائیں نعمتے۔ یکے کرا نوکر و چاکر بباں، بلڈنگ بباں، جاگہ و جائیداد بباں، اللہ ءِ بلائیں نعمتے۔ گاڑی بہ بی، اللہ ءِ بلائیں نعمتے۔ چک و اولاد نیک بباں، بلائیں نعمتے۔ چک و اولاد خدمت کنوک بباں، بلائیں نعمتے۔ گڑا جنتی حیران باں، اے اللہ مارا انچو نعمت عطا کتا، انگا اللہ گوشی، انگا اللہ فرمائنی، من شمارا دگہ یک نعمتے مدئیں۔ اللہ اکبر۔ جنتی گوشاں، یا اللہ، آ نعمت تئی چی ایں؟ اللہ اکبر۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، فیرفع الحجاب وینظرون الی وجہ اللہ تعالی۔ اللہ رب العالمین جنتیانی دیما وتی چہرہ، وتی نورانی چہرہ مبارک، وتی شان مطابقیں دیمے نورارا جنتیانا پیش دارگے واسطہ ہما حجاباں، ہما پرداناں کہ دنیا ءِ توکا بوتگاں۔ من تو اللہ ءِ واسطہ نماز ونتا، اللہ را ندیستا، اللہ ءِ رضا ءِ خاطرا روچگ داشتا، اللہ را ندیستا، اللہ ءِ رضا ءِ خاطرا قرآن کریم تلاوت کتا، اللہ را ندیستا۔ قربان بباں جنتی وہدی کہ جنت ءِ توکا گوشگا لگی، الہ العالمین، تئی آ نعمت چی ایں؟ گڑا اللہ رب العالمین یک مزنیں نعمتے ہمے داں کہ اللہ رب العالمین جنتیا را جنت ءِ توکا وتی دیدارا کنائینیتیں۔ ہاں، اودا جنتی وہدے کہ اللہ ءِ دیدارا کناں، اللہ ءِ دیدارا کناں، اللہ اکبر۔ اللہ ءِ نبیا فرمائیں، جنتی وہدے کہ اللہ ءِ دیدارا کناں، جنت ءِ تمامیں نعمتانا بے حال کننتے۔ تھنا اے اعلان نہ۔ اللہ اکبر۔ وہدے کہ ما قرآن کریم مطالعہ کناں، اللہ فرمائنی، وجوہ یومئذ ناضرہ الی ربہا ناظرہ۔ اودا بازیں دیم انچیں باں، بازیں چم انچیں باں کہ قیامت ءِ روچا اللہ تبارک و تعالی ءِ دیدارا کناں۔ ناظرہ، ضادے گوما، ضادے گوما ناظرہ، ایشی معنی آنی دیم تر و تازہ بنتے۔ اور ناظرہ، ظائے گوما، طا ظا، ایشی معنی اللہ ءِ دیما چاروک بنتے۔ ہاں، وہدے کہ اللہ ءِ دیدارا کناں، تمام نعمتانا جنت ءِ بے حال کننتے۔ دومی نمبر، اللہ رب العالمین دوبارہ جست کن، او جنتیاں، یا اہل الجنہ، جنتی جواب دیاں، لبیک ربنا و سعدیک، اے الہ العالمین، ما حاضراں، مئے نیک بختیں، اے الہ العالمین، بفرمائیں تو چی فرمائینگ لوٹے؟ رب العالمین فرمائنی، او جنتیاں، من شمارا دگہ یک نعمتی عطا کئیں۔ اللہ اکبر۔ جنتی عرض کناں، الہ العالمین، تئی دیدارا چی بھی مستریں دگہ نعمت ہستی؟ کدی مردم یکے نا دیدارا کن، یک بزرگے کرا رو، اللہ والے کرا رو، آئی دیدارا کن، بلے نو آ اشیا چی وش و راضی یا کہ الا، اے صحیح نہیں۔ نو اللہ ءِ کہ دیدار کناں بلائیں نعمتے، آ جنت گوشے، یا اللہ، اشیا چی بھی مستریں نعمتے یا؟ ہاں، اللہ فرمائنی، ہاں، دگہ یک بلائیں نعمتے۔ نو اللہ رب العالمین ہما آخری نعمت اعلانا فرمائنی۔ رب العالمین فرمائنی، احل علیکم رضوانی، مرچی او جنتیاں، من شمے گوما وتی رضا اعلانا فرمائنی۔ وتی رضامندی اعلانا فرمائنی۔ قرآن کریم ہمیشی واسطہ فرمائن، ورضوان من اللہ اکبر۔ جنت توکا اللہ رضامندی، جنت تمامی نعمتاں چی مستریں نعمتی۔ اللہ گوشی، او جنتیاں، من شمے گوما راضی اوں، فلا اسخط علیکم بعدہ ابدا، مرچیا چی بعد من کدی بھی شمارا چی ناراض نبی۔ اے چونیں بلائیں نعمتے۔ او مسلماناں، ہر کسا اللہ ءِ رضا ءِ خاطرا روچگ داشتا، مسلمان ءَ را اللہ ءِ کرا امید ہستیں۔ ہاں؟ مسلمان نماز وانی، اللہ ءِ کرا آئی ءَ را امید ہستیں۔ قرآن ءِ تلاوت کاں، اللہ ءِ کرا امید ہستیں۔ مات و پت ءِ خدمت ءَ کاں، اللہ ءِ کرا آئی ءَ را امید ہستیں۔ برات و گوہارانی گوما شر بہ بی، آنی خدمت ءَ بکاں، اللہ ءِ کرا آئی ءَ را بلائیں امید ہستیں۔ امید چی؟ دنیا ءِ توک ءَ امید اشیں کہ اللہ منی گناہاں معاف بکنتیں۔ اللہ رب العالمین منی گناہاں معاف بفرمائینتیں، اور دومی بلائیں امید اشیں کہ منی مرگا چہ بعد اللہ رب العالمین منا چہ راضی بہ بی اور اللہ رب العالمین وتی جنت ءَ منا عطا بکنتیں۔ اے ہر مسلمان ءِ امیدیں۔ ہمے واسطہ اللہ رب العالمین فرمائیں، یا عبادی الذین اسرفوا علی انفسہم، ہما مومناں، ہما مسلماناں کہ گناہ کتا، وتی جانانی سرا ظلم کتا، زیادتی کتا، لا تقنطوا من رحمت اللہ، اللہ ءِ رحمتاں چی مایوس مبے، اللہ ءِ رحمتاں چی ناامید مبے۔ انچو کہ من زیگ گو، عیدے کہ بزرگ روچ بی، ہاں، شما مسلمان عیدگاہ کہ وہدے کہ کائے، کجام بھی جاگہ مسلمان بباں، آ وہدے کہ عید نماز واناں، اللہ رب العالمین نیمگا چی اعلان بی، قوموا مغفورا لکم، پاد آئے مرچی اللہ رب العالمین شمے مغفرت و بخشش فرمائینتا۔ قرآن کریم وہدے کہ بخشش نامگی، مغفرت نامگی، ساتھ ساتھ جنت نامگی، یعنی بخشش و مغفرت چی بعد انعام کہ اللہ داں، و جنت عرضها السماوات والارض، ہما جنت کہ آئی لمبائی، آئی چوڑائی زمین و آسمان قد برابر ہیں۔ ہما جنت ءَ اللہ رب العالمین مسلمانان عطا فرمائنی۔ اللہ رب العالمین کرا ما شما دعا بکننے کہ اللہ رب العالمین میگ و شمے درسنانی مغفرت و بخششا بفرمائنی۔ اللہ رب العالمین میگ و شمے تمامیں مردگانی، مرحومین و مرحوماتانی، یکے براتی، گوہارے، یکے ماتی، پتی، دنیا چی شتا، ہمسائگی، درسانی واسطہ اللہ کرا مرچی دعا بکنے، یا اللہ، انچو کہ تو مے مغفرت و بخششا کنے، اے الہ العالمین، مے مردگانی، مے میتانی ہم رند پدا خطبہ چی بات پچا کرے۔ اللہ رب العالمین مے مردگانی، مے میتانی، آنی ہم مغفرت و بخششا بفرمائیں۔ انچو کہ وتی واسطہ دعا کنے، انچو آنی واسطہ دعا بکنے۔ انو ما شما انشاءاللہ تعالی نماز واننے، عید الفطر نماز۔ آئی نیتا چو اے وڑا گراں کہ دو رکعت نماز عید الفطر واجب، پہ ہمراہ شش تکبیرات واجب، خاص اللہ تعالی، دیم منی قبلہ نیمگائیں۔ اللہ اکبر۔ نیت کہ گے نو اولی سرا اللہ اکبر کنا دستاں بنداں۔ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک۔ اشارہ کہ وانے پدا سے رندا اللہ اکبر کنا دستاں یلہ دیاں۔ پدا اللہ اکبر کناں، دستانی یلہ دیاں۔ پدا اللہ اکبر کناں، نو دستانا بنداں، نو پدا قرات وانگ بی، رکوع کنگ بی، سجدہ کنگ بی۔ اے رکعت ہمے وڑا پورا بی۔ نو دومی رکعت کہ ما پاد کاہاں، اولی رندا الحمد واناں، پدا یک سورتے واناں، پدا اشیا چی بعد نو اللہ اکبر کناں۔ اللہ اکبر کناں، دستاں گوشاں براں، دست یلہ دیاں۔ پدا اللہ اکبر کناں، دستاں گوشاں براں، دستاں یلہ دیاں۔ پدا اللہ اکبر کناں، دستاں گوشاں براں، دست یلہ دیاں۔ سے رندا کہ اللہ اکبر کو، چارمی رندا کہ اللہ اکبر بی، نو رکوع کناں، پدا سجدہ کناں۔ اے نماز طریقہ ایں۔ پادا بوشتے، صفانا سیدھا کنے، نماز واننے انشاءاللہ تعالی۔